چک جنگ بوگا۔ اے مرچی اولی واقعہ نہ، اے دومی سیمی رندے کہ مئے بلوچ گونڈیں چک جنگ بوگا، مئے زالبول چست کنگ با، مئے برات چست کنگ با۔ ما زانت کنیں کہ مئے وجہ چی، چیا واسطہ اے جنگ با، اے کشگ با، ایشانی گناہ چی؟ بغیر گناہ، بغیر چیزا جنگ با۔ وتی لوگا چہ گونڈو درکاں یک لیبے واسطہ، یک کشنت و جننت دور دیاں۔ مئے تعلیم یافتہ برات وانگے واسطہ درکاں، آیا بیگواہ کنگ با۔ ما وتی حق ءِ واسطہ گپ جت نہ کنیں۔ مئے انصاف، ما انصاف لوٹاں، ما انصاف ءِ واسطہ درکاں، ما ہرچ روانکے کشاں وتی انصاف لوٹاں۔ ما بلوچ انصاف لوٹاں، مارا اگاں معدنیت نہ رسی، ما اکا معدنیت ءِ مالک، مارا اگاں وتی معدنیت نہ رسی، مارا انصاف برسی، مئے اکا چک جنگ با، مئے زالبول چست کنگ با، مئے زالبول جنگ با۔ مرچی اولی واقعہ نہ کہ بوگا، ہوشاب ءَ یک دو گونڈو جنگ بوتا اور رامز بلوچ ہم جنگ بوتا۔ ما زانت کنیں چہ وجہ چی ایں، گناہ چی بوتا؟ بغیر گناہ چیا واسطہ تو جنے؟ ما انصاف لوٹاں، ما انصاف مارا بدیاتی۔ ما ادا اولی رند نہ چوک ءِ سرا ما اوشتاتگی، سارگی رامز بلوچ بابتا ما ہم ادا چوک ءِ سر نشتگ بوتگاں، دو سے روچ مارا انصاف کس نہ داتا۔ ما ہمے لاش زرتگاں، ما برتگاں کوئٹہ، ما انصاف لوٹتا، مارا اودا بھی انصاف نہ داتا۔ اے ہوشاپ ءَ دوئی گونڈوانی واقعہ بوتا، ایشاں بھی انصاف نہ داتا۔ دو روچ ادا چوک ءِ سر نشتگاں، ایشاں ہم انصاف نہ داتا۔ اے شتگاں کوئٹہ انصاف ءِ واسطہ، وتی لاش ہم زرتگاں۔ ما اکا لاش خاموش بوت نہ کناں اور لاش ءَ کنڈ کت نہ کناں۔ ما انصاف ہم لوٹاں، مئے توکا دل ہم ہستیں۔ ما انصاف لوٹاں، مارا انصاف بدیاں۔